كنقرب لكم تخبركم تخطاتلتي سينما سمرة كميك أنيخم نايلومي تحسونا حزنا متقنا لنا قدمنا نمكتتالكم بأخباراتنا حتت مسمر كبسمراز الأخلنا حتو إنا فلما كنقرب لكم ناي 3 عامتات فقري كم زلنا ناي كلتينا بيتسوون يفلطو يوم أب حدار كم بتصحيم دمه زمحصنونا نحنا ونكم أسلا زخونا حسابنا وحد زي كون اجزي وحس ركب فتيم ناينا نسا جن كاب ركب كم فتيم بأكلاوي متن خفات راي سمعتنا كنرويا التمرد كبر نسهنا أركيباتني كتبقع كم زمبالا انتا يخون تمخنيات زخبر كما مسمر حاونا دحر ماي أب بعد تداخوي نمبر تصبو مرجع مريتا صوتاوي عقبتو كواب صوتاوي ركب تراي كونن زركب كاب ركب نتحرم كبهالو كلون تحاوقيفكا كولل ترايبل مالت يكونن صعبيناتو دقا يزايد كوينو بر ركب مفتسام زيادة كم زقلاربكا تسحيتو يكونن أب حدار كساب اتبتصح جن كم متكاتاناتو بمتنخاف تراي سمعتكا كتروي زصلا يكونن ولا كوا مخنياتا كالك خون زخالن تخونه كبر نصهنا أركيباتني كتبقع مبالكا جن انتايو أبهلاخا نتحرم زبهال زلوكو دنجلنا نمعقب يكونن سلازون كان محجي بزح جزي ركب انتفتيمكم كل جزي دحن حنساب جن زي دحن سلازلو بدحر حجي كسام مرعهم عقل مقبار توسخي دحنت يوزفتر لكم أفكار تكون انقعدا قد ملومي كابتنسن حمامن بدحنا وطعنا مبر دقيمسي عقل دعاز بالمرقتي أم عبيلات خون كوندوم كا صلال دامبر معقبي أيكونيو نازي زتعدل لبونان تزيكوينو كم وزبلا زلو جن ركب مسخا زي عقبا كيكون بزحات مسأمتن زي عقبوان دك آنشتور لعل ركب متنخفاتين زفتوا نسخاون أب جزي ركب دخام كيهلوكا نبسخا مرمر أيكبرو دامبر أزد حرواي انتو خوينو تمخنيات أب حداركم ونتسلواك هلويو أمني فقر جزيخم نتدخمت بخمو كدبسو فتينا مالت أب حدار ون حوارو بخمو كتحالفو تخيليا مالت يكونان سلازي كالو جنا اتمخنيات كتفلتو سلازقبا أبروسون هموت أبتلو اللو جزيه نايلبا كتوت سلتخيل أطبيق حتتام التسعب حتيتو كابكرن سددتلنا دبدبيام حطياتنا دحرت شعات ورحينا دما كان مرعو نحوارو من نابرتي كم زخونن أب حدارنا صنعنا كم أن نبرن بول كيبز وسدكو تعزب ترقص عنياي كسام مرعنا ركب كفتسم سلا زيدا لقن تبايسنا لا اتا كوينة تريفا زي تترف دحر حدار زلا انت زي كوينة ركب تياف كوينيوز سمعني بوغانكم كا انتي تبلوني زغبركي حسيت حفتنا صوتا وركبكوا حاتيات ويرسحن تيوف النقر يكونن بزيك الكيدان مس اتفتسمويو كمو زخون عمانكو فقراتن ساب حدارن طبق زمدنا كم زفتر سلا زأمنالو دما اتزمرت كساب حدار اتمسرت محرامو كوان تخونه إزم زيك قال وحسا قباب مزوتار يقبا معاس مسمنن بخمي أقبابن ون بأقا كحسبالو زلويوم ناي صوتا وركب شوحاتنا كم ناي مقبي شوحاتنا كخون يبلون كم تمقبي أبزت أمنالو ويدس أبز برنا قزي إن رخبو أبز تبرهنا اوان صوتاوي شوحاتنا كنروي يبلنان مزأهم التخام مراتن سمعت كامقتان أقداسيو أمناتكي قداي مونمسا نحوارو تانيعكم كم اتنبرو رقصانيا كابكونكي دروين كابتحاتاخوم كساب شعو تحرمكم انت تانحكم يزمرات اتهان دبت كاقات امزغلت انسان حماماتن ون أبقمت كأتوي يقبا مخنياتو زي تدليت انسان حماماتن محبراوي قطباون سنة أمراون سعوينات سلازختل ننوح اوان ركب زي مفتسام نمالي تطريرون حوارو خمزي قدس لزقبرو ندحرواي ركب مفتسام اي كالنيو كبلو سامي عمو اسكا مخرخم وسابلو ليز بلتنا دما كابتا سني رهيليام كبل عواز دليو أباقم بحسي زاقرا يبلوايو نقرمو كي تزنقعي رهيل حفتنام عود دادا انتايشت أراتات كزيتك أمو قال كابتي بزعبا دنقلنا نمفراس زبهال تصوصواتن ساينساوي تقاومون كنزرزر لكمو نلبي خونكيم دنقلنا كزيو زحالفيو إذا أزرار بازي ندك آنستون مددنقار زرب دعنبر أقداسنت معقاب دنقلنا سيلمون كم كدمو عزيو أقداسيوم بأنصارو ندك تبعتيو زوهاب مخرجنا لو حانت قال بزي مهليت كتفتر ويدما دنقلنا أب جمل وي فرس بموطح
ስርዓት ብዘይብሉ ምንቅስቃስ አካላት ብሽክለታ ብምዝዋር በሓደጋን ካልእን ክፈርስ ስለዝኽእል ኣብ ድንግልና ክግደሱ የብሎምን እቲ ካልኣይ ሓንሳብ ድንግልና ዝፈረሰት በቐጻሊ ርክብ ክትፍጽም ኣለዋ እዚ ሙኻ መታዓሻሸዊ ዘረባዩ ሓንሳብ ርክብ ምስ ፈጸምካውን ኣብ ደስ በለካ ግዜ ከተቋርጾ ጸገም የብሎን ሳልሳይ ድንግል እንተዳ ኮይና ኮንዶም ኣይድልን እዚ እውን ጌጋ ዘረባዩ ራብዓይ ዘርኢ ወዲ ተባዕታይ እንተ ተኸዚኑ ቃንዛ ሕቆ ይፈጠር እዩ እዚ እውን ንገለ ደቂ ተባዕትዮ ከተዓሻሽው ምእንቲ ወላ ሙሉእ ዕድሜኻ ብዘይ ጾታዊ ርክብ ይኹን ግብረ ሕቡእ መንባር ዘስዕቦ ጸገም የለን ሞራሄል ሓፍትና ድንግል ንኸስ ዓቅብ ያዳኣ ኣብ ቀዳማይ መዓልቲ መፍራስ ድንግልና ጥንሲ ኣየጋጥምኒ ይበሃል እሞ እስከ ምኽርኹም ወሳብሉለይ ዝበለትና ድማ ሪም ካብስመራም ዝኸበርኪ ሪም ሓፍትና እዚ ፍጹም ሓሶት እዩ ካብዛ ኣቐዲማ ዝተመለሰት ሕቶ ዝፍለ ኩነታት እውን ኣይኮነን ንስኹውን ምእንቲ ከይትግርሂ ብዛዕባ ጥንሲ ዝበሃል ዘረባታትን ሓቀኛ ሳይንሳዊ መርትዖታቱን ክንዝርዝረልኪ ኢና ተኸታተሊ ኣብ ቀዳማይ መዓልቲ ርክብ ጥንሲ ኣየጋጥምን ዝብል እዩ ካብቶም ሚልዮናት ዘርኢ ወዲ ተባዕታይ ሓደ ንጥንሲ እኾልዩ ናይ ደቂ ኣንስትዮ እንቋቑሖ ድማ ክውለዳ ከለዋ ኣትሒዝዩ ምስአን ዝፍጠር ዕድመ ጉብዝናን ግርዝውናን እንተበፂሕካ ከዓ ኣብ ቀዳማይ ይኹን ኣብ 10 ግዜ ርክብ ፍልል የብሉን ኣብታ ፋልመይቲ ድንግልናኺ ዝፈረሰትላ ዓለቱን ክጠንሲ ትኽእል ኢኺ እቲ ካልኣይ ጉጉይ ኣብ ባህላታት ድማ ደው ኢልካ ርክብ ማለት ሴክስ ምፍጻም ኣየጥንስኒ ዝብል እዩ ርክብ ብስሕበት ማለት ግራቪቲ ዝውሰን ኣይኮነን ደውበል በጥበል ዘርኢ ናይቲ ድቂ ከፍርየሉ ዝኽእል ቦታ ካብ ምብጻሕ ዝዓግቶ የብሉን ዝኾነ ይኹን ናይ ርክብ ኣቃውማ ድማ ምስ ጥንሲ ዘተኣሳስር የብሉን ሳልሳይ ምኽላፍ ካብ ጥንሲ የድሕን እዚ ባህላዚ ንብዙሓት ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ዝዕሽዩ ይኹን እምበር ቅድሚቲ ንቡር ምፍሳስ ዘርኢ ሞሊቖም ዝውንጨፉ ዋሂታት ዘርኢ እውን ክህልው ስለ ዝኽእሉ ናይ ጠላዕ ሕቶ ይዚ ራብዓይ ድሕሪ ርክብ ቀልጢፍካ ምሕጻብ ካብ ጥንሲ ከላኸል እዩ እቶም ዘርኢ ወዲ ተባዕታይ ንጡፋትን ክኢላታትን ሓንበስቲ ስለ ዝኾኑ ተሓጸብ ኣይትተሓጸብ ቀደም ፎቶኦም በፂሖም ጉዳይ ጥንሲ የሳልጡለዉ ሓሙሻይ ጽግያ ዘይጀመረት ጓል ኣይትጠንስንያ ኣመና ንእሽቶ እንተኾይና ጥራያ ሓቂ ክኸውን ዝኽእል ወላውን ጽግያት ኣይትጀምር ልዕሊ 10 ዓመት እንተኾይኑ ዕድሚኣ ኣብታ ወርሕቲኣ ክትጅምር ስለትኽእል ሓደገኛ እዩ ኣብ ዓመተን ዝጅምራውን ኣለዋ ኣርባዕተ ቆልዑት ወሊድና ከነበቅዕ ክሳብ ሎሚ ካብ ጾታዊ ርክብ ባህታ ረኺበ ኣይፈልጥን እቲ ጸገም ድማ ብዛዕባ ናቱ እምበር ብዛዕባ ናተይ ፈጺሙ ስለዘይግደስ እዩ ንሱ ብዛዕባ ናቱ እናሓሰበ ኣነኸ ብኸመይ ብዘይናቱ ጻዕሪ ክዓግብ እኽእል ኣኸዛ ካብ ኣስመራ ዝለኣኸትልና ደብዳቤያ እቲ ጸገም ኣብ ፈጣጥራና እዩ ደቂ ተባዕትዮ ኣብ ጥርዚ ስምዒት ከይበጽሑ ክወልዱ ኣይክእሉን እዮም ምኽንያቱ ዘርኢ ክህቡ እንተዘይክኢሎም ኣይወልዱን እዮም ማለት እዩ ዘርኢ ክህቡ እንተኽኢሎም ድማ ደረጅኡ ደኣ ይፈላለ እምበር ኣይዓግቡን እዮም ስለዚ ኩሎም ዝወለዱ ደቂ ተባዕትዮ ናብ ጥርዚ ስምዒት ይበጽሑለዉ ማለት እዩ እቲ ጸገም ኣብ ደቂ ኣንስትዮ እዩ ናብ ጥርዚ ስምዒት ከይበጽሓ ልዕሊ 10 እውን ክወልዳ ይኽእላየን ምኽንያቱ ንሰን ይዕገባ ኣይዕገባ ብዘይገድስ እቲ ወዲ ተባዕታይ ዘርኢ እንተደኣ ሰዲዱ ክወልዳየን ማለት እዩ እዚ ናይ ፈጣጥራ ፍልልያት ሸለልትነት ናይቲ ወዲ ተባዕታይ ምዝውስኹ ከዓ ከይዓገባ ይነብራ ማለት እዩ እቲ ጸገም ከምቲ ዝበልክዮ ብዛዕባ ናቱ ስምዒት እምበር ብዛዕባ ናትኪ ስለዘይግደስ እንተኾይኑ ንምፍትሑ ኣዝዩ ከቢድ እዩ ምኽንያቱ ናይ ጾታዊ ርክብ ጸገማት ብምትሕግጋዝ ናይቶም ክልተ ተጻመድቲ እዩ ዝፍታሕ ሓዲኻ እንተሓንጊዱ ግን ክልቲኻ ወይ ሓዲኻ ተወፂዕካ ትነብር ኣብ ከምዚ ኩነታት እተን ዝበዝሓ ዝውፅዓ ድማ እተን ደቂ ኣንስትዮ ኣሕዋትናየን ከም ቀዳማይ ፍታሕ ብግልፂ ክትነግሪየን ተኽእልኪዩ ጾታዊ ርክብ ኣብ ሓዳር ዓብዪ ኣርእስቲ ስለ ዝኾነ ሸለላይ ትበልዮ ዘለክ ድፍረት ኣኻኺብኪ ግለጽሉ ንኹሉ ናይ ሓዳር ጸገማት ከዓ ግልጽነት እዩ ቀዳማይ ኣንፍ ፍታሕ ናተይ ጸገም ኣብ ውሕዳት ጥራዩ ዝኸውን ወዲ 20 ዓመት ኮይነ ገና ግን ኣይተኸንሸብኩን ኣብ ግዜ ጾታዊ ርክብ ዘርኢ ክሰድድ ኣይክእልኒ ኣብ ሰሙን ዳርጋ 3 ግዜ እኳ ርክብ ዝፍጽም እንተኾንኩ በዓል ሓዳር ስለ ዝኾንኩ ፍጹም ናብ ጥርዚ ስምዒት በፂሐ ኣይፈልጥን እቲ ጸገም ካብ በዓልቲ ቤተይ ክከውን ኢለውን 2 ግዜ ምስ ካልኦት ርክብ ፈጺመ ነይረ ለውጢ ግን ኣይረኸብኩሉን ርግጸኛይ ፍታሕ ከም እትናድልዮ እሞ ሃየ ወስበሉ ዝበለና ድማ
برها كابسمرايون برها حونا صقمكا صحت زقاطم زيكونه داركا زينبرونيو حاده كابتوم سلسته صقمات مالت لموسنت هوخ معقاب كمون فصوم زي معقابيم اتي زحكوس ነገር ግን ሙሉእ በሙሉእ ክፍወስ ዝኽእል ምዃንዩ እቲ ፍወሳ ቀሊል እኳ እንተኾነ ሓገዝ ናይ በዓልቲ ቤትካ እውን የድሊ ብናታ ስምዒታዊ ምትንኻፍ ብዙሕ ክትሕገዝ ትኽእል ኢኻ እቲ ምኽንያት ኣብ ግዜ ርክብ ናጽነት ስለ እትፈቱ ክኸውን ይኽእል እዩ ከምቲ ግብረ ሕቡእ ክትገብርን ከለኻ ዝህልወካ ቅሳነት ኣብ ደብዳቤኻ ዝጠቕስካዮ ማለት እዩ ኣብ ግዜ ርክብ ክትረኽቦ የጸግም እዩ ምኽንያቱ ምስ ሰብ ከም ምህላውካ መጠን ገለጻጢ ክስማዓካ ስለ ዝኽእል ስለዚ ምስ በዓልቲ ቤትካ ጾታዊ ርክብ ንኽትገብሩ ኣብ እትሓስብሉ ማለት ኣብ ዓራት ኣብ እትድይብሉ ግዜ በዓልቲ ቤትካ ስምዒታዊ ምትንኻፍ ብምግባር ጥርዚ ከተብጽሖ ስለ ትኽእል ንበዓልቲ ቤትካ ግልጽ ኮይንካ ግለጸላ ዝኸበርክንን ተኸታተልቲ ሲነማ ሰመረ ናይ ሎሚ ትሕዝቶና ኣብዚ ዛዚምና ኣለና ስለምክትታልኩም ነመስግን ተሐንቀኒዩ